اللهم اجعل عملي كله صالحا واجعله لوجهك خالصا ولا تجعل لأحد فيه شيئا. اللهم إني أسألك عملا بالحسنات وتركا للمنكرات، وإذا أردت في قوم فتنة وأنا فيهم فاقبضني إليك غير مفتون. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. Allah has made special over the other. There are certain times that Allah subhanahu wa ta'ala has made special over the other. There are certain locations. اللهم إني أسألك عملا بالحسنات وتركا للمنكرات، وإذا أردت في قوم فتنة وأنا فيهم فاقبضني إليك غير مفتون. اللهم إني أسألك عملا بالحسنات وتركا للمنكرات، وإذا أردت في قوم فتنة وأنا فيهم فاقبضني إليك غير مفتون. اللهم إني أسألك عملا بالحسنات وتركا للمنكرات، وإذا أردت في قوم فتنة وأنا فيهم فاقبضني إليك غير مفتون. اللهم إني أسألك عملا بالحسنات. Dua, we should also begin by praying for ourselves. We say غفر الله لنا ولكم. May Allah forgive us and you. اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك صلى الله عليه وسلم. اللهم ارزقني شهادة في سبيلك واجعل موتي في بلد رسولك صلى الله عليه वसल्लम। हज़रत इब्राहिम बस छोड़ के उनको तो जा रहे हैं, बताया भी कुछ नहीं। तो कहते आप हमें यहाँ छोड़े, अल्लाह ने आपको हुक्म दिया। तो उन्होंने कहा हाँ, इशारे से कहा। तो इतने यकीन से कहते फिर अल्लाह हमें कभी ज़ाया नहीं करेगा। सुभान अल्लाह, यानी कितना बड़ा तवक्कुल है एक औरत का। लब्बैक अल्लाहुम्म लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्द वन्निअमत लक वल मुल्क। लब्बैक अल्लाहुम्म लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्द वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक। लब्बैक अल्लाहुम्म लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्द वन्निअमत लक वल मुल्क ला शरीक लक। اللهم لك الحمد كله، اللهم لا قابض لما بسطت. لا شريك لك. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك. إن الصفا والمروة من شعائر الله
أبدأ بما بدأ الله به. اللهم إني أسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة.